بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. فيا أخوتي وأحبتي في الله، السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله فيديو جهف هذا يعني سينات أمورا متدري قوني خيستي عشرات الساعة آية قيامات الرا واني والياد تشيفنو أرانتنا ترتيبة علامة قيامة غرقودو تمت درا تمت التعانة سنرى والياد تشيفنا. حذيفة ابن الأسيد رضي الله تعالى عنه مالجأن قافتو كنو تيني ولين هاسوينو إرجما ربي عليه الصلاة والسلام نتلو فني مال الراحة سويتنين ونجأني كنا نتذاكر الساعة وإيك قيامات الراهي حاسو جرا جنيني وقاسن جان إرجما ربي عليه الصلاة والسلام إنها لا تكون حتى ترون قبلها 10 آيات. قيامان حقي إسي درتي ملتو قدن أغرتنتي هنتاتو بيخانون جاني سنبودا ملتو لي خورننتنا مكانو دواني تكفى فذكر الدخان عاردتشي تناهقو بفتاو ملتوتك دبة والدجال عكسماس ملتو اتعانني نو أوديسن دجال بهودا جان والدابة بيلدا نمخنا مسلمة في كافرة الدبافتو ملتو سنراه اللي نوهما وطلوع الشمس من مغربها أدون جمالت آتين تكاهو جمالهاتين بهودا أكسماس ونزول عيسى بن مريم عيسى علمي مريم عليه السلام بؤودا دچتي ويأجوج ومأجوج أكسماس وما ربي يأجوجي في مأجوج جاء منسن بكيته منسن الرابهودا وخسوف 3 شئتو دچي سديهيتي وما مفتاعا دچين شئتو فتيسي شئتا غرغودا خسف في المشرق شئتا دچي دا خغر بهاتين تو وخسف في المغرب أكسماس خرد هاتي اتخطو أكسماس وخسف في جزيرة العرب جزيرة عربا خنتي خأوممو دجين تأتين جتو سنبود جان وآخر ذلك ملتو تنترابودا نار تخرج من قعر عدن أو من اليمن إبدا عدن الراتكا يمن الراباتو تطرد الناس إلى محشرهم نما خرا محشرات التج نما إيبدو
حديث إمام مسلم تو نؤديس حديث عن غيستي ملتو خورن دبتني إرجع ربي عليه الصلاة والسلام ترتيبا نمونو فين كينيا خمتو درا خمتو اتيانا أمو وانتا كانوا إبسان أس حديث عن غيستي ملتو تنهون ترى بودا إبدا عدن الراتكاهو يمن الرابات تنما خرا محشرة إبدو تهو نوم اللتيسان أنا بجيتش خوفنا فا أركان نيجو ترتيبا آية لما ماس توجدين تجي رجز مهون داهو حديث أدى خيست توني أدون جمالت آتين بهو أدون قافة جمالت آتين باتي كويا سنكيستي تكاهو كويا تيانوتي دابان باتي بيلدان نما مسلمة في كافرة أدى بافتتون جتشا سجري لما كن ولين ديم خمت درا خمت بودا طلوع الشمس الدرا طلوع الشمس مالي وني نمر كنيستو حديث براغ ترجم ربي عليه الصلاة والسلام كانوا إبسانيتي حديث براغ كانوا إبسانيتي إرجم ربي عليه الصلاة والسلام مال جان هقا أدون قمر إيهاتين باتي هلان توبادان دي شوفمتي دلوا مسلمة دلي إسات الراتوبا قافتي أرارا مخانتشو هندن ديو كافري إسلاما تهين شهادا قبتي إسلامته هندن ديو هلان توبا ني شوفمتي إيغسي دوبا دابان تندفتي ماليف دابان تندفتي نمني خون هلان توبا اتشوفمي أما بودا مسلمته هندن ديسو دوبا نما خانا ملأتو الرقوتي مسلمة جتي ملأتيسيتي كافرة جتي لما تسيتي حالا خنان نمني أدى في لما جتشو آية سدي أركان نمها انتنا تولدتي أنت بيهن سأدو قمدها بيلدا إنما كافرة في مسلمة جتي أدى بافت أكسماس خير جمال ربي آخر ذلك جاءني سيت بودات جان إبدا عدن الراتكاهو يمن الرابات سدين بودا سدين تفا سقلفا خرنا فاركن نمانتن أماس آية سدين تكوجر خوالين ديما دجال عيسى ابن مريم عليه السلام أماس ياجوج في ماجوج حديث أدى خيست أكد دجال عيسى درتي لفو مركانا ويجر ياجوج في ماجوجيس أكا عيسى بود الأفن مركانا ويجر حديث أدى خيست حديث أدى نمر كنا سدين خنار كنه أما سدين كن بك إسا بكتي قولوا أنه هافي جيجو هقا بكتي قولوا برباني آية الدخان في آياتوتا سدين دچيج اتوغما بهاتين دچيج اتوغما بهاتين دچيج اتو جزيرة عربارات في آية الدخان النهاف ابن سياد خجع متوكوت جيرا كيزي ارقما ربي عليه الصلاة والسلام بربا دردرا وقا ارقما ربي عليه الصلاة والسلام دجال الرا دبة قربان خن صفا دجال ارقما ربي عليه الصلاة والسلام دبة سن هدو قبها إنو خن إساسا تهون أولو جاني اتي أضيفني خن ارقما ربي عليه الصلاة والسلام إسا خنا موكورو داف اتداكي قلبيتي يغيستي واسيل اويسيتين جرا بيتا هيجين وين سيل اويسي قلبيتي يغيستي بيتا جنان قالت دخ
دخو جاجي أس جين قدري تدبرون دنديسو أس يا جماعة ربي عليه الصلاة والسلام آية الدخان آية عراسا سورة الدخان قيستي تا ربي سبحانه وتعالى نؤدي سسن إسيسن لو سنيف وزو إني دخان جئين فتنة دخ جنان أس جاني إرجما ربي عليه الصلاة والسلام مالف دخان لو سنيف مالف آية برا ملتو براهن لو سن آية إسامبو دخل أفو يوك قلبي خسد لو سنيف إمبيخ وان إسا دوربتو رفوفتا أمو نبيخ ملتو نكنا إيغا رفت بودا بها دجال جيتشا نبيخ غيريو سن إيغا تجراو ملتو ليتنا إيغا خناف جيتشا ملتو إني بهيسا توتو غيسا تك دخان عارا خنوان تيفجا سن لويسن إيغا كستاتي دخاني عارخون دجال دورا رفجتشو إيغا خدجال دورا رفوتاتي أركان نمانتنا جهان بودا مالي دجال عيسى عليه السلام أكسوماس يعني يأجوج في ماجوج أدون كما ديهاتين بو أماس يعني بيلدا مسلمة في كافر يتأدى ما بافتو إبدا عدن الرهبو جهان كان أركان خمتو هفي أفوري هفي أفران كن آية الدخان خنافي دچي چتو سدين خمتو دورا قافة بيني ترتيب خورنان لفقاية چو دندين يجو ترتيب خورنان أكاسيتي لفقاية چو دندين إرجمان ربي عليه الصلاة والسلام آية الدخان دچي چتو تنا خسف في المشرق وخسف في المغرب وخسف في جزيرة العرب جان تجزيرة العرب تني ترابودات سببا إسين اتلفتوس نتيه من إرجمان ربي عليه الصلاة والسلام سببا خسفي سدفع لا أكا إرجمان ربي عليه الصلاة والسلام نتيه منتي مهدي خليفة بود آخر الزمان رفو كعبتي بقاتي إساسا اتدولو داف ورانا رفو جرا ورانا خان ربي سبحانه وتعالى دچي أكاچتي إسال لكيم ستغودا يخسف بأولهم وآخرهم حديث جاء سنكيست حديث عائشة رضي الله تعالى عنها نو أوديسي تسنكيست عائشة قافت ورانا خان خيسبر ورا نقدي داف دلدلاف به ورا حاجة براتيف به جرا إسانو كم تاين جنان هندينو دچينيش اتيني لريك امسيتي أمو يا قياما حال نية إسانيتين ديبئاني تخاسفمني جان إرجمان ربي عليه الصلاة والسلام دوبا خسدفا خني مالي خط أمورات سندورة والندفو خسفي لمانسن خسفي تندورة ماس مال تلفا دخان مالف دخان جنين شيخ محمد ابن المبيض خجعم رحمه الله تعالى مال جان قرآن ربي يوم ترجف الراجفة تتبعها الرادفة
gaafa dachiin socho'ii sochoote itti aantuu dhufaa jee Rabbiin. Mufassirtoonni hedduun yawma tarjufu raajifaa san nafkaa duraa Israafiil hoggaa yani nafkaa ta duraanii san afuufe ilmi namaa takka uumaan dachirra jirtu dhumti isiisanii jedhan. Tatba'uha raadifa tatti aantu afuuffii talammadaa ta ilmi namaa deebi'ee itti ka'u bakka du'e sanirraa ja'anii fassaran. Ammoo adeemsi aayataa hoggaa gabbuune maal jaa itti aansee Rabbiin subhaanahu wa ta'aalaa yawma tarjufu raajifa tatba'uha raadifa quluubun yawma idin waajifa. Guyyaa san je'e Rabbiin subhaanahu wa ta'aalaa qalbiileen sodaadhaan guutamti. Quluubun yawma idin waajifa absaaruhaa khaashi'a. Ta'ijji isii babaate taate waan hawlii garturraa. يقولون أئنا لمردودون في الحافرة جاء جري خافرة دوبا ديبي أفتينيا تجيت نرت أئذا كنا عظاما نخرة إيقل في بيت هاتي الدفج آنين بود ديبي أفتينيا تلك إذا كرة خاسرة سن ديبي خساراتي جاءني. Adeemsa aayatoota kanaa keessatti hoggaa ilaallu wanni nu hubachiisu jechi kun duniyaarra odoo jiraniiti jedhan. Hoggaa samiirraa Rabbii subhaanahu wa ta'aalaa nizak khaja'am dachii tana roobsuuf ta'a. Dachii tanatti nizak waan ja'amu روبسوف تاع ربي سبحانه وتعالى. meteoroid جانين فرنجين meteoroidين هاغوغا دچي تنا اول دخا دين دخا كن هاغوغا دچي تنا خيسا سينو اتموسفير دچي خنا خيسا سينو مترويد جام مترورايت جام هوغا دچي تنا توكي اسين تنتي كود إبدا دخا إبدا بولت تتي كورا غودون اسي ميتيرا توكو هاغوغا دچي تنا سنتي غافا دچي تويته akka bakka olitti dachii tana maal gooti explosion guddaatu uumama. Sababaa Rabbiin isii tana roobsuun explosion saniin aarri uumama. Hoggaa boombiin dachii dhooytu boombiin gurguddoon amma Ameerikaa fi jarri farjii kun qabu hoggaa dachii aara lafarraa ni gartan. Tuni ilmi namaa hagoodhu. Meetira takkaa sun gaafa dachii dhooyte ja'an ulamaa'een magaalaa guddoo liqimsiti. Akkan turree gooti. Isiin tun haalaan gabbu'uuf teessi. Isiisantu aara uuma. Dhukkeen lafaa kaatu tuni sababaa explosion dachiidhaan dhawamtu san miizaana isii dhabdee dachiin sosochooti. Dachiin sosochooti. Sosocho'ina kana keessatti maaltu dhufa hoggaa dachiin sosochoote ni beeytanii
dachiin adda cituu dhufa. Adda citiinsa adda addaatiin dhufa ammoo gurguddoo sadii uumamti. Samiin dhukkee lafarraa kaatu tanaan maal tahee aara tahee dachii tana haguuga. يوم ترجف الراجفة تتبعها الرادفة آية الدخان لا سنبود الأفتي آية النسدين دخان انجل كبه آرسن انجل كبه أكسماس مال اتئانس ربي سبحانه وتعالى تشيشتو غمج بهاتين تشيشتو غمج لهاتين اتئانسي سديمي تأفرف فادا تشيشتو الجزيرة العربي خيست ومامتو سن اتئانس أفر أركن تشنف فادا دجالي با جهفا عيسى دوفا دجال خنا أجيسو راف أمرين إسا تكتا عيسى دجال أجيسو يرو عيسى سنكيست إيغا دجال أجيسي بودا أبافن هقاجعان ياجوج في ماجوج باس ربي وما دديتي اتين قبنين باسي غارا بقادا خرا غارا بقادا جعل ربي سبحانه وتعالى أكسب بقاتا حاجة توري أماس إسيت ناس ربي سبحانه وتعالى فتاة أدون جمد هاتين باتي خا سدي تفادا غافا أدون جمد هاتين باتي هولان توبا شوفامته نمني دلاوي أرارا مغافتشون دندهو مسلمته خكافرة إسلامك أبتي إسلام ما سينو هندندهو هولام توبا شوفامته إيجا شوفامته مبودة دوبا دابات نباس ربي سبحانه وتعالى دابانتون بنيسي بهوخوني بيلدان باتوتون نما خنا ملتو اتقوتي مسلمة كافرة جتة مسلمة جتة ركت بريسيتي كافرة جتة كافرة ركت بريسيتي نمني خم بكلامات في لما جتو إيجا في لما ينبودا إليسا لافتو بريدو تكادوفا مسلم توتا فوتي ديمتين يسيسن هوكا فونفتن فنيان إساني سينتو كلينسي سون مسلم توتا أجيفت كافر توتا مون أجيفت مسلم إيغات أمين بودا عايتني بودا خافي خمي نهر يبدأ عدن الراتكا يمن الراخاتوسا جرخون وما ربي خيسا الرجالة والشر إسان كان إسان كان الرتي قيامان دابتي نما لا إله إلا الله جو صدقي الرجرتو قيامان دابتو نما ربي دبرا دبتي خادي جرجيرمني خراب بيلدا تجرجيرمني شهوة في جلد ديمو ملي واتكرن كاين إسان كان الرتي قيامان دابتي إذا الشمس كورت وإذا النجوم انكدرت على قياما عسرت الأمتي ilmi namaa isaan kanarratti qiyaamaan afuufamtee du'an jechuudha. Ayatoota kurnan kana bakka lamatti adda fuudhuu dandeenya. Torba gama tokkotti, torba immoo gama tokkotti. Torban duraa dukaan aara dachii hagoogusan
ammas dachii cittuu gama bahaatiin dachii cittuu gama dhihaatiin ammas dachii cittuu jaziiratul arabii afurimi itti deebi'ee dajjaal shan Isa alayhi salaam jah ya'juuji fi ma'juuj torba tuni ayatoonni kuni nama kana adda baasuudhaaf fitnaa gurguddoo ilma namaa adda baaftu. Fitnaa gurguddoo garbala eenyu sabrii qaba eenyu sabrii qaba eenyu obsaa eenyuun obsin eenyu khafaraa eenyutu islaamummaa isarratti cicha eenyu mahdii jala deemaa eenyutu didee irraa dhaabbata eenyu fitnaa mahdii jala fitnaa mahdiitiin mo'ama eenyutu mo'ama. Tun hundi fitnaa gurguddoo ilma namaa yaani jeequuf teessu. Faayiliilee gurguddoo lama cufa fitnaa torban kana keessatti rabbii subhaanahu wa ta'ala faayilii xumuraa. Faayiliin duraa faayilii Yahudaati. Muslimtoonni Yahudaa wajji lola seenuuf ta'an. Lola seenan kana keessatti ni moohan. Ilaa sadarkaa maaliiti? Ilaa sadarkaa dhakaan isaan jala dhokatanii fi mukni isaan jala dhokatan dubbatutti. Aboo muslim hootu na duubaan Yahudaa jira ajjeesi jedhan. Haala kanaaf faayiliin isaanii dajjaalii wajji cufamti. Faayiliin Yahudaa dajjaalii wajji cufamti. Eenyootaaf? Kiristiyaanaaf. Faayilii kiristiyaanaatis Isaan alayhi salaam dhufee cufa. Maaliif? Yaksiru saliib. Masqala ni cabsaa. Amma booda jizyaadhaan jiraachuun hin jiru. Ilaa yeroo sanitti muslimni dachii kiristiyaanaa hoggaa moohee seene warra cabsesan jizyaa kafallee jiraannaa yoo ja'an amantii ittiin dirqu. Mootummaa islaamaa keessa seenanii jizyaa taaksii kafalatanii jiraatan. Ammoo eega isaan dhufee booda seera kana dhaaba. Takka islaamummaa fudhadhaa takka kaafirummaa keessaniin du'a. Hin jiru wanni kiristiyaana jedhamu. Isin wanni rabbi jettanii gabbartan sun haanuma kana. Faayiliin kiristiyaanaa Isaa wajji alayhi salaam cufamti. Torban kana keessatti faayiliin lamaan kun gurguddaan cufamee muslimni kophaa isaa baha jechuudha. Muslimaa fi warra musliman tahin kaan ka Yahudaan tahin ka kiristiyaanan tahin jechuudha. Jarri kunis hedduudha akkuma amma alama keessa gartan kun. Jara kanaas carraa kannaaf rabbii subhaanahu wa ta'ala fitnaa tana keessatti islaamummaa akka fudhatan. Mallattoo gurguddoo garsiise. Khilaafaa islaamaa dhaabe. Mootummaa islaamaa haqa islaamaa waan islaamni tahe waan muslimtoonni tahe garsiise. Eega beeksiseen booda aduun gama dhihaatiin baati. Toobaan ni cufamti jechuudha. Carraan islaamaawuudhaa ni cufama. Dilaawaalleen araarama gaafachuu hin danda'u. Ayatu gurguddaa kana arkee dilii keessa seenu badii isaati. So hoggaa fitnaan tun dhufte dilii irraa illeef qabu. Ulaan toobaa sun yoom cufamaa hin beeknu. Ayatni 8ffaadhaa gama dhihaatiin bahuudha jenne. San booda hoo
mallattoo tokkootu dhufa ga'a. Taabbaa takkaa'u beeyladaa dachirra deemtee ilma namaa kana hunda kaafiraa fi muslima jettee adda baaftu tanaan dhufa. Adda baafti qilleensi dhufee muslimtoota fuudhee yaa'anii ajjeesa kaafirri kophaa hafaa isaan sanirratti ibiddi ergamaan rabbii taboodaa jedhan sun itti fidee haraa mahsharaatitti fuudhee nafkaan itti uumamti jechuudha. Tartiibni yaani aayatoota mallattoo qiyaamaa gurguddoo haala amma keenya kanaan. Addukaan jechuun aara dachii haguuguuf taa'u dachii cittu gama dhihaatii gama bahaatiin dachii cittu gama dhihaatiin dachii cittuu jaziiraa arabaa keessatti dajjaal Ciisaa alayhi salaam Ya'juujii fi Ma'juuj akkasumas deebinee duuba aduun gama dhihaatiin bahu ammaas beeyladaa muslimaa fi kaafira jettee nama adda baaftu kurnaffaa ibidda adanirraa takkaayimanirraa baatee karaa mahsharaa nama dhiibdu. Viidiyoo biratti haga wal garrootti inshaallah viidiyoolee tana subscribe godhaa, share godhaa, like godhaa inshaallah. haga فيديو بريت والقروتي والسلام عليكم ورحمة الله وبركاته. اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق